اس نظارے نے اندر وی جناب سامنے تساں تکنے پے او پی سی ہوٹل، اور سامنے تساں تکنے پے او جناب یو کے واٹر سپورٹس کلب ہے۔ اور اتھوں اگر تساں کسا جگہ وی منگلا ڈیم نی سیر کرن اگر تساں جانا نا، تاں بہوں بڑا سپورٹس کلب ہے۔ اور جناب انہاں کول ہر طرح نی بوٹس ہن۔ اس روڈا نی دوواں سائیڈاں پر بہت کمال نا ویو ہے، لیکن تساں کی میں پہلے جڑا نا ویو تکانا، کہڑی سائیڈ نا تکائیے؟ چلو روڈ ذرا تکانے آں، اور پھر جناب تساں کی دوسرا ویو تکاساں پانی آلا۔ تکو ہاں جناب ادھروں ویو، ماشاءاللہ۔ اے میرپور نی جناب انٹری آلی روڈ ہے، اے تکنے پے او کتنا خوبصورت جا ویو، اور نال جناب ادھر بھٹو پارک۔ اور ہن تساں کی جناب روڈ نی دوسری سائیڈ نا ویو تکانے آں، واکنگ ٹریک اپروں۔ اے تکو جناب منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ۔ اور تکو تساں کہ پانی جڑا نا کتھے تکر پہنچی آیا اور تھوڑا ایریا رہی گیا وے، اے سارا جناب فل ہوئی جاسی، ہتھا اپر تکر ایسی تاں پانی جناب نا ڈیم اے فل ہوئی جاسی۔ ادھر ویسے بھی جڑی ہے نا او سیلابی صورتحال ہے۔ منگلا ڈیم نے اندر جڑا وے او کافی زیادہ سپیس ہے وے۔ اللہ نہ کرے کہ اگر کوئی سیلابی صورتحال یا کوئی سیلابی ریلا جڑا اگر منگلا ڈیم نے اندر اچھنا وے تو اس نے اندر اجے کافی زیادہ سپیس ہے، کیونکہ فل جڑا او اجے نہیں ہویا پانی۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ اگر تساں نال شیئر کرانا تاں جناب اس جگہ پر جنریٹر نی آواز بھی آئی رہی ہے اور کٹنگ پروسیس جڑا وا او میرپور آلی سائیڈ پر چلنا پیا۔ انشاءاللہ کل نے ولاگ وچ تساں کی ٹاپ نی جڑی کٹنگ پروسیس نی پروگریس ہے نا او دساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 18 جولائی 2025 اور جمعے نا خوبصورت جا دن۔ ماڑی طرفوں ماڑی ساری یوٹیوب فیملی کی جناب جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ تے سٹارٹ کرساں جناب اج نا ولاگ، جس طرح کہ تساں ٹائٹل تے تھمبنیل تکیا ہوسی جناب، اج تساں کی مختلف جگہ اپروں جڑا نا منگلا ڈیم نے نظارے کراساں اور پانی نی صورتحال، جس طرح کہ تساں پتہ ہے نا کہ سیلابی صورتحال ہے پورے ملک نے اندر اور منگلا ڈیم نے اندر بھی دریائے پونچھ نا جڑا سیلابی ریلا سی او بھی داخل ہوئی چکیا ہوا ہے۔ اس نی وجہ تو جڑا نا پانی نے اندر کافی زیادہ اضافہ ہویا۔ کل نے ولاگ وچ تساں تکیا سی کہ پانی جڑا نا کتنی تیزی نال اوپر آئی رہیا سی اور اج جناب تساں کی مختلف جگہ اپروں ویو کراساں اور اس لے میں کھلتے آں جناب واکنگ ٹریک اپر اور تساں کی اتھوں سب تو پہلے ویو کراساں اور پھر اساں اسے بن آلی سائیڈ اپروں جلساں جناب رٹھوا ہریام برج تک۔ تے بہت خوبصورت جا ولاگ اور بہت خوبصورت جی لوکیشن ہے۔ اج نے ولاگ وچ تساں کمپلیٹ ولاگ اج نا تکنا وے اور تساں کی اے ولاگ کیا جا لگا اے بھی تساں لازمی بانا وے۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ وچ۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اے تکنے پیو میرپور نے اندر جڑا نا جہاز آئی گئے آوے نا، انشاءاللہ ہن پورا ایئرپورٹ بھی میرپور نے اندر ایسی۔ اس سائیڈ پر بھٹو پارک۔ اے بھٹو پارک ہے نا جڑا اے اساں کی ملیا سی، جڑا بھٹو پارک پہلے ہونا سی نا پی سی ہوٹل نی جگہ، اے اس نے بدلے چ اے پارک بنیا سی۔ تکنے پیو۔ کتنے بندیاں او پارک تکے آوے، جڑا پی سی ہوٹل نی جگہ جڑا بھٹو پارک ہونا سی، کہڑے کہڑے بندے کی پتہ آوے، کہڑا کہڑا بندہ اتھا گیا سی اس لے۔ پھر جس لے او جگہ پی سی کی دے چھوڑی، تے پھر مڑی گیا جناب اس سائیڈ پر جڑا نا، بن نے نال، بالکل روڈے نے اوپر جناب اس سائیڈ پر اساں بھٹو پارک بنایا نے۔ تے ہن جائی رہے ہاں اساں جناب واکنگ ٹریک پر، اور اج اساں کی اتھوں خوبصورت جا ویو دساں، کیونکہ کافی زیادہ فرمائش آئی رہی سی کہ ڈیم نے جڑے ویو نا او مختلف جگہ پر دسو، اور اسپیشلی اس جگہ نی جڑا نا بہت زیادہ فرمائش سی۔ تے میں سوچیا کہ نا اج نا ولاگ جڑا ہے او اساں کی واکنگ ٹریک پر سٹارٹ کرائیے، اور پھر اساں جناب اس بنو بن جڑا نا اساں جاساں رٹھوا ہریام برج تک، اور پانی نی ساری صورتحال جڑی ہے نا او تساں نال شیئر کرساں۔ اے ہن میں پہنچی آیا واں واکنگ ٹریک تک، اتھا ہن جڑا نا بائیک کھڑا کرساں، کیونکہ اس تو اگے جڑا نا بند ہے رستہ۔ نہ تکنے پیو گڈی بھی کھلتی ہے اور بائیک بھی ہے کھلتے، اور اتھوں تساں کی ہن ویو کرانے آں خوبصورت جا منگلا ڈیم نا۔ اے پڑھنے پے ہونے، اتھا لکھیا جناب کہ اے جڑی جگہ ہوئے نا، اے ممنوعہ ہوئے، ممنوعہ مقام ہے۔ اے تکو جناب پاکستان نوٹیفکیشن نمبر تے جناب بلا اجازت قریب و جوار میں گھومنے پھرنے پر جناب مندرجہ ذیل سزائیں دی جائیں گی۔ اے دیکھو، اس ساری سائیڈ اپروں جڑا نا رستہ بند ہے اور اتھوں اساں اگے جاساں۔ اے جگہ وے جناب جتھا پارکنگ وغیرہ کری نا وے، اور اس جگہ کی جناب کوئی سیفٹی کونی، اور اے تکنے پیو کس کیا حالت ہوئی وی ہے۔ اتھا شام نے ٹائم جڑا نا کافی زیادہ رش ہونا وے اور بندے اچھنے اتھا واک شاک کرنے واسطے، لیکن اکثر جڑا نا اتھا کوئی نہ کوئی ایہہ جیا واقعہ ہوئی جانا وے گڈی نال پچھے سیفٹی وائز، کیونکہ اتھا کوئی بندہ کونی جڑا حفاظت کرے۔ اے جگہ بنی سی جناب مسجد واسطے، تکنے پیو، لیکن ہے کہ اس نی حالت بھی کافی خراب ہوئی گئی ہے، کیونکہ ادھر ساون ہے نا، تے جڑیاں بوٹیاں جڑیاں نا او فوراً نکلی اچھنیاں۔ اے جناب ہن تساں کی ویو کرانا بڑا خوبصورت جا۔ کاؤنٹ ڈاؤن سٹارٹ کری لو۔ اے جگہ جڑا نا بہت خوبصورت ویو ہے روڈ نے۔ اے جڑا سامنے تساں کی بن والا ٹریک نظر اچھنا نا، اس نے دوواں سائیڈاں پر۔ کیڑی سائیڈ پہلے تکاں تساں کی؟ چلو پانی تے اساں تکانا ہی ہے اگے، لیکن تساں کی پہلے اے آلی سائیڈ تکانی آ۔ ریڈی، 1، 2، 3، گو۔ لو جناب۔ بہت خوبصورت جا ویو اس جگہ نا۔ اے تکنے پیو۔ اے میرپور نے اندر انٹری ہوئی رہی ہے۔ اے تکو ون وے آئی رہیا، کتنا خوبصورت۔ اے تکو جیسے چترپڑی جڑا چنگی ہے نا، اس کی کراس کری کے تے اگلا جڑا ٹرن ہے نا، او مڑو تے جناب اگوں اے رستہ جڑا نا آئی رہیا ہے میرپور والی سائیڈ پر۔ ماشاءاللہ۔ ادھر ہے جناب بھٹو پارک۔ اے ساریاں رائڈز وغیرہ لگیاں نے اس سائیڈ پر۔ اور اے سارا ایریا جڑا نا، اے جنگلا لگیا ہوا ہے، اس نے اندر سارا پارک نا ایریا ہے۔ اور ٹاپ تک تساں جائی سکنے ہو، اتھوں تساں ویو بھی تکی سکنے ہو ادھر نا۔ اے تک اپر بنتے ہوا ہے شیڈ جا، اے تکو۔ کیسا لگا تساں کی یہ ویو؟ باقی اس روڈ نی پارلی سائیڈ نا جڑا کچھ علاقے نے جڑے D4، D4 ایسٹ، D4 ویسٹ، اے جڑے ایریے نا، اے سیکٹر جڑے او اس سائیڈ پر ہن۔ اے سامنے جڑی تساں کی آبادی نظر آئی رہی ہے نا، اے آلی۔ فٹ بال چوک تو نیچے آلی سائیڈ پر بھی اے رستہ جا رہا ہے، اور ویسے اے جڑا اس تو جڑا تھوڑا جہا پچھے اگر جتھا جیری آفس ہے، اس سائیڈ پر بھی رستہ جانا ہے انہاں سیکٹراں نے اندر۔ جی جناب، ہن تساں کی دوسری سائیڈ نا ویو کرائیے۔ تے جناب، آئی گئے آں اساں ہن جس ویو واسطے اسپیشل اتھا آئے آں۔ اے تکو جی۔ پانی تکنے پے ہو، کتھا تک آئی گیا ہوا ہے۔ اس سائیڈ پر بھی چھوٹا جا جناب بنتے ہوا ہے واٹر سپورٹس کلب، اور اس نے پر جناب یہ پورا جڑا بنتے ہے نا، یہ پورا بھی جناب اتھوں بیس بنتی ہوئی ہے، جس طرح کہ میں لاسٹ ولاگ اس میں دسیا سی بورڈ کالونی لے چ، اس بیس نے اندر اتھوں انٹر ہونے نے۔ اور پھر جناب اگے بوٹ تکنے پے نال بالکل ایک بوٹ او اگے گئی ہوئی ہے۔ اور اتھا صبح صبح نے ٹائم پر جناب کچھ بندے بھی آئے ہوئے نے، تکنے پے نا، جڑے سیر کری رہے نے، کیاں کہ اس ٹائم پر بڑی خاموشی ہے اور دھپ جڑی ہے نا، او بھی کونی۔ او سامنے جناب تساں تکنے پے ہو، منگلا نا قلعہ بھی، اور اے روڈ جیڑی ہے نا، اتھوں اگر تساں چلنے جاؤ نا اس بن پر، تے اگے جناب جیڑا واٹر سپورٹس کلب ہے نا، او وی اسے روڈ پر ہے، منگلا واٹر سپورٹس۔ سامنے تساں کی ہن نشان نظر اچھنے نا پے، ٹھیک ہے، جتھے تک وائٹ نشان ہے نا پتھراں پر، اتھے تک جیڑا اچھنا نا پانی، تے اے ڈیم جیڑا 1242 پر اچھنا ہے۔ اگر اس سائیڈ پر تساں کی میں تکاں، تے اے جتنے کالے تساں کی پتھر نظر اچھنے نا پے، اے اتھے تک ڈبسن، تے جناب پانی جیڑا نا 1242 پر آسی۔ فیر جیڑا نا اتھوں وقفہ بالکل تھوڑا جیا رہی جانا ہے۔ اس سنگی میں صورتحال دسی ہے جناب، پانیاں نی، بھٹو پارک آلی سائیڈ اپروں اور واکنگ ٹریک ہے بالکل چترپاڑی تے اوپر جیڑا مین بن ہے جیڑا اس سائیڈ نا بہت اچا بن ہے اتھوں۔ اور اچھا ہن تساں کی لے کے میں جلنا واں اسے بن اپروں اگلی سائیڈ پر، کھاڑک آلی سائیڈ پر جلساں، فیر اس تو اگے نفیس پارک آلی سائیڈ اور اسے سائیڈ پر اگے جناب اساں فیر جلساں بورڈ کالونی آلی سائیڈ پر گزری کے رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر۔ اس وقت تکنے پیو ویو جناب منگلا ڈیم نا، اور اس نے بالکل ٹاپ پر جس جگہ پر میں تساں دسیا نا کہ بھٹو پارک پہلے ہونا سی، اس جگہ پر جناب ہن پی سی ہوٹل بنتے آ ہے۔ سامنے اس وقت تکنے پیو پرل کانٹیننٹل ہوٹل جناب میرپور، لیکن اس نے جسٹ اتھا بلڈنگ ہی بنتی ہے اور کئی سال گزری گئے نے، اے ہوٹل جیڑا نا کمپلیٹ کونی ہویا۔ اساں کی بڑی امید سی کہ ہوٹل اگر بنی گیا تو ہوئی سکنا کہ ساڑا جیڑا میرپور نا جیڑا کرکٹ سٹیڈیم ہے وہ آباد ہوئی جاسی، لیکن نہ اے ہوٹل آباد ہویا تے نہ ساڑا کرکٹ سٹیڈیم۔ اور ادھروں تکنے پے پانی جیڑا نا اجے کافی زیادہ دور ہے۔ اچھا، ہن جلنے آں دوسری سائیڈ، پاسپورٹ آفس آلی سائیڈ، اس سائیڈ تساں کی دسنے آں پانی کتھا تکر پہنچیا۔ اس وقت تکنے پے جناب بن آلی روڈ، اور اس نے پر بھی جناب منگلا ڈیم نے نظارے واسطے جناب اے بنتا ہویا تھا منگلا ٹاور۔ اب ریسٹورنٹ بنتا ہوا بابر خان، تکنے پے۔ سامنے سا بلڈنگ تکی ہے جناب، پاسپورٹ آفس میرپور نی۔ اس جگہ تے تساں کافی دفعہ آئے ہوسو، کیونکہ پاسپورٹ جیڑا ہے وہ تے ہر بندے نی ضرورت ہے، اور اتھا پاسپورٹ رینیو کروانے سے تساں کئی دفعہ آئے ہوسو یا نواں بنوانے سے آئے ہوسو۔ یہ ہن سارا بن آلی روڈ نا نظارہ ہے۔ اس نظارے نے اندر بھی جناب سامنے تساں تکنے پیو پی سی ہوٹل، اور سامنے تساں تکنے پیو جناب یو کے واٹر سپورٹس کلب ہے۔ اور اتھوں اگر تساں کسا جگہ بھی منگلا ڈیم نی سیر کرن اگر تساں جانا نا، تاں بہت بڑا سپورٹس کلب ہے۔ اور جناب انہاں کول ہر طرح نی بوٹس ہن۔ اس ٹائم نا تساں نظارہ تکو، کتنا خوبصورت۔ پانی اس سائیڈ اپروں وی ہن بالکل بن نے کول جیڑا نا، او پہنچنے آلا ہے۔ اچھا، ہن جلنے آں اگے، تساں کی مزید ویو تکانے آں۔ اتھوں تساں ویو تکنے پے ہو منگلا ڈیم نا، اور تکنے پے ہو پانی جیڑا نا اس جگہ پر پہنچی آیا ہوا ہے، اور اے اگلا ایریا جیڑا نا، اے خالی رہی گیا ہوا ہے۔ بہت خوبصورت جا ویو، اور اے تساں تکن لگے ہوئے ہو جناب، بالکل سامنے چنار باغ، پہلا جیڑا پارک آمنا نا بن آلی روڈ پر اس سائیڈ اپروں، اور اس نے اگے پھر ایک اور پارک اچھنا، اور اس تو اگے پھر نفیس پارک۔ اور اے تکنے پے تساں کہ اتھوں کتنا خوبصورت جا ویو ہے پانی نا۔ اے میں ہن پہنچی آیا واں جناب نفیس پارک کول، اور اتھوں تساں ویو تکنے پے ہو منگلا ڈیم نا۔ جی جناب، سارا ایریا پھری کے تے ہن اساں پہنچی آئے آں اپنے پروجیکٹ پر۔ اے سامنے تساں تکنے پے جناب رٹھوا ہریام برج، اور اس سائیڈ اپر تساں کی میں پانیاں نی لوکیشن دساں نا، تے کافی ایریا جڑا وے اس وچ پانی آئی گیا وے۔ جس طرح کہ کل تساں تکیا سی کہ پانی بہت تیزی نال اوپر آئی رہیا سی، لیکن ہے کہ الحمدللہ کسے قسم نی کوئی پریشانی آلی صورتحال کونی، کیونکہ اجے منگلا ڈیم نے اندر بہت زیادہ سپیس ہے وے پانی جمع کرنے نی۔ اے سارا ویو تساں تکنے پے او۔ اچھنے آلے دیہاڑیاں چ نا اے سارا ایریا جڑا اے پانیاں چ ڈبی جاسی۔ اے سامنے تساں کی مسجد نظر آئی رہی ہے نا، اے مسجد وی پانیاں نے اندر ڈبی جانی ہے۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے او کتنا خوبصورت ویو ہے۔ اج نے ولاگ وچ تساں کی میں مختلف جگہ پر جڑا پانیاں نی صورتحال دسی ہے کہ خدا نخواستہ اگر سیلابی صورتحال کوئی ہوئی جانی ہے، اگر کوئی اس طرح نا ریلا شامل ہونا ہوئے منگلا ڈیم نے اندر، تاں اس نے اندر ماشاءاللہ کافی اجے سپیس ہے۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ اگر تساں نال شیئر کرانا تاں جناب، اس جگہ پر جنریٹر نی آواز وی آئی رہی ہے اور کٹنگ پروسیس جڑا وا میرپور آلی سائیڈ پر چلنا پیا۔ انشاءاللہ کل نے ولاگ وچ تساں کی ٹاپ نی جڑی کٹنگ پروسیس نی پروگریس ہے نا، او دساں تساں کی کہ میرپور آلی سائیڈ پر جڑا نا کٹنگ پروسیس جڑا او کتھے تک پہنچیا ہوا۔ انشاءاللہ کل تساں کی لے کے جلساں ٹاپ پر۔ اور اسلام گڑھ سائیڈ پر جس طرح کہ تساں کی پتہ نا کہ کٹنگ پروسیس جڑا او مکمل ہوئی گیا اور جسٹ فنشنگ جڑی ہے نا او رہی گئی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ، اور امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، اور تساں کی سارے پاسوں جناب صورتحال دسی ہے کہ منگلا ڈیم نے اندر اس وقت پانیاں نی کیا صورتحال ہے۔ اسے نال میکی اج نے ولاگ چوں اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ ہی تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔